ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، ئاخىرقى لېكسىيەمىز، ئالتىنچى لېكسىيەنى باشلايمىز. كەچۈرۈڭ، ۋەزىيەتتە جىددىيلىك بولغانلىقى ئۈچۈن بىز مۇناسىۋەتلىك لېكسىيەلەرنى ئارقا-ئارقىدىن سۆزلىدۇق. شۇنىڭ ئۈچۈن بىزنى كەچۈرۈڭ، ۋەتەندىشىم. ياپونىيە مەتبۇئاتلىرى رەئىس شى جىنپىڭ جاۋاب قايتۇرمايدىغان بولسا، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى قارا تۇمان ئىچىگە كىرىپ قالىدۇ، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 19-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يېقىندىن بېرى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى جەنۇبىي دېڭىز مەسىلىسى تۈپەيلى ئالاھىدە دىققەت قىلىشقا ئۇچرىدى. جۇڭگونىڭ جەنۇبىي دېڭىزدا توپا تىندۇرۇپ، ئارال ياسىغانلىقى ئەسلىدە ئىگىلىك ھوقۇق دائىرىسىدىكى بىر پائالىيەت ئىدى. بەلكى ئەتراپتىكى دۆلەتلەر ئالاقىدار مەسىلىلەرنى مۇۋاپىق چۈشەنمىگەنلىكتىن، غەرەزلىك ھالدا ئامېرىكىنى بۇ ئىشقا ئارىلاشتۇرۇۋالدى. يۇقىرىقى جۈملە تازا ساغلام تۈزۈلمىگەن جۈملىلەرمۇ نېمە؟ بۇ بىزنىڭ گېپىمىز. جۇڭگونىڭ توپا تىندۇرۇپ ئارال ياساپ چىققانلىقى خەلقئارا دېڭىز ئوكيان قانۇنىغا ئۇيغۇنمۇ ئەمەسمۇ؟ بۇنىڭغا دىققەت قىلىڭ، ۋەتەنداش. ماقالىنى ئەمدى داۋاملاشتۇرىمىز. ئامېرىكا بۇ ئىشلارغا ئىپادە بىلدۈرگەن بولسىمۇ، لېكىن ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىگە تەسىر يەتكۈزىدىغان دەرىجىگە يەتكەن ئەمەس ئىدى. ماقالە مۇشۇ مەسىلىلەر بويىچە ۋە يېقىندىن بېرى ئىگىلىگەن ماتېرىياللارغا ئاساسلىنىپ، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ كەلگۈسىنى ئانالىز قىلدى. ماقالە مۇنداق دېيىلدى: ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئاشتون كارتېر ئەپەندى مۇنداق كۆرسەتتى: جۇڭگو جەنۇبىي دېڭىزدا ئارال ياساپ، ئىگىلىك ھوقۇق تەشەببۇس قىلغان سۈنئىي ئاراللارغا يېقىن 12 دېڭىز مىلى ئىچىگە ھەربىي پاراخوت ۋە ھەربىي ئايروپىلانلارنى ئەۋەتىپ، رازۋېدكا قىلىش ۋە چارلاشقا تەييارلىنىپ قويدۇق. بۇ ئاشتون كارتېر ئەپەندىنىڭ سۆزى. ماقالىدە بۇ بىر ھەپتە ئىچىدە بولۇپ ئۆتكەن ۋەقەلەرنى ئەسلەپ مۇنداق كۆرسىتىلدى. ئوخشاش بىر كۈندە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى ئاسىيا ئىشلىرى بويىچە ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى دانىيېل روسسېل ئەپەندى، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىدا شەرقىي دېڭىز بويىچە ئۆتكۈزۈلگەن گۇۋاھلىق بېرىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى: كېڭەش پالاتا ئەزالىرى جۇڭگونىڭ شەرقىي دېڭىزدا ئارال ياساپ، كېڭەيمىچىلىك قىلىشىدىن ئەنسىرەيدۇ. ئوخشاشلا پىرېزىدېنت ئوباما ھۆكۈمىتىنىڭ بۇنىڭغا قارىتا ناھايىتى كۈچلۈك ئىنكاس قايتۇرۇشىغا يېتەكچىلىك قىلىدۇ. خادا تاشلاردا توپا شېغىلنى كۆپەيتسەڭمۇ، ئىگىلىك ھوقۇقىنى كۆپەيتكىلى بولمايدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى ئاسىيا تىنچ ئوكيان بىخەتەرلىك ئىشلىرى مىنىستىرلىكىنىڭ ياردەمچىسى دېۋىد شېر ئەپەندى گۇۋاھلىق بېرىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى: بىز جۇڭگونىڭ ھەرىكىتىنىڭ تېزلىكى ھەم بۇ ھەرىكەت خاراكتېرىنىڭ بۇ رايوننىڭ بىخەتەرلىكىگە يوشۇرۇن تەھدىت پەيدا قىلىشىدىن ئەنسىرەيمىز. جۇڭگونىڭ ھەرىكىتى ۋە كېڭىيىۋاتقان تەسىرى سەۋەنلىكلەرنى ۋە سەۋەنلىكنىڭ دەرىجىسىنى يۇقىرى كۆتۈرۈۋېتىدۇ. خەتەرنى ئاشۇرۇۋېتىدۇ. شۇنىڭدىن كېيىن دۆلەت ئىشلار كاتىپى جون كېررى ئەپەندى 5-ئاينىڭ 16-كۈنى بېيجىڭدا مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا جۇڭگونىڭ جەنۇبىي دېڭىزدا توپا تىندۇرۇپ ئارال ياساش ھەرىكىتىنىڭ كۆلىمى ۋە سۈرئىتىگە دىققەت قىلىۋاتىدۇ. جۇڭگونىڭ جىددىي ۋەزىيەتنى پەسەيتىپ، مەسىلىلەرنى تىنچ يول بىلەن ھەل قىلىشىغا مۇراجىئەت قىلىمىز. بۇنىڭغا جاۋابەن جۇڭگو تەرەپ ئىپادە بىلدۈرۈپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ ئۆزىنىڭ ئىگىلىك ھوقۇقى ۋە زېمىن پۈتۈنلۈكىنى قوغداش ئىرادىسى ئۇيۇلتاشقا ئوخشايدۇ، گۇمان قىلىشقا بولمايدۇ. ماقالىدە تەھلىل قىلىپ مۇنداق كۆرسىتىلدى: ئالدى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى جەنۇبىي دېڭىزغا ھەربىي پاراخوت، ھەربىي ئايروپىلان ئەۋەتىش دەيدىغان ئۇچۇرلارنى ئاشكارا ئېلان قىلمايدۇ. بۇ خەۋەرنىڭ ئوتتۇرىغا چىقىشى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ مەقسەتلىك ئۇچۇر قويۇپ بېرىۋاتقانلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ. ھەمدە ئوخشاش بىر كۈندە دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ گۇۋاھلىق بېرىش يىغىنى چاقىرىشىمۇ ھەرگىز تاسادىپ ئەمەس. ماقالە ئاپتورى ياپونىيەنىڭكى مۇنداق ھېسابلىدى: ئامېرىكا قوشما شتاتلىرى ئالاقىدار تەرەپلەرنىڭ پىكىر ۋە ئۇچۇرلىرىنى ئاشكارىلاش ئۇسۇلى ئارقىلىق جۇڭگوغا ئۇچۇر يەتكۈزۈۋاتىدۇ. ئۇنىڭدىن قالسا، دانىيېل راسسېل ئەپەندى بىلەن دەيۋىد شېر ئەپەندىنىڭ سۆزلىگەن نۇتۇقلىرى، دۆلەت ئىشلار كاتىپى جون كېررى ئەپەندىنىڭ بېيجىڭنى زىيارەت قىلىشىدىن ئاۋۋال سۆزلەنگەن نۇتۇقلار ئىدى. بۇ ئەھۋال ئامېرىكىنىڭ قاتتىق مەيدانىنى ئەكس ئەتتۈرۈپ بېرىدۇ. يەنى ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى، ھۆكۈمەتنىڭ پۈتۈن ئەزالىرى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئارال ياساپ، خادا تاشلارنى ياساپ، جەنۇبىي دېڭىزنىڭ ھازىرقى ھالىتىنى ئۆزگەرتىشنى ھەرگىز قوبۇل قىلمايدۇ. ماقالىدە يەنە مۇنداق كۆرسىتىلدى: جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى، ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى پەن چاڭلۇڭ، دۆلەت رەئىسى شى جىنپىڭنىڭ سۆزلىرى ھالقىلىق سۆزلەردۇر. لېكىن بۇلارنىڭ سۆزلىرىدە ھېچقانداق يېڭىلىق يوق. شۇڭلاشقا ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ ياخشى تەرەپكە بۇرالغانلىقى توغرىسىدا ھۆكۈم قىلىشقا چارىسىز بىز. ئامېرىكا قوشما شتاتلىرىغا ناھايىتى ئېنىقكى، جۇڭگو پوزىتسىيىسىنى ئۆزگەرتىش كېرەك. پەقەت رەئىس شى جىنپىڭ بىلەنلا بىۋاسىتە سۆھبەت ئېلىپ بارغىلى بولىدۇ. ماقالىنىڭ ئاخىرىدا مۇنداق كۆرسىتىلدى: دۆلەت ئىشلار كاتىپى جون كېررىنىڭ رەئىس شى جىنپىڭغا دېڭىزدا ئارال ياساش ۋە ئۇنىڭ تەسىرىنى توختىتىش توغرىسىدا چوقۇم شۇنداق پىكىر بايان قىلغانلىقىنى تەسەۋۋۇر قىلىشقا بولىدۇ. لېكىن بۇنىڭغا ئوخشاش تەلەپلەر بۇنىڭدىن بۇرۇن كالىفورنىيەدە ئىككى دۆلەت باشلىقلىرى سۆھبىتىدە سۆزلەنگەن ئىدى. ئەگەر 9-ئايدا رەئىس شى جىنپىڭ ئامېرىكىغا زىيارەتكە كېلىپ، ئەگەر يۇقىرىقىلارغا جاۋاب بەرمەيدىغان بولسا، ئۇ ھالدا ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى قاراڭغۇ تۇماننىڭ ئىچىگە كىرىپ قالىدۇ. ياپون تىلىدىن خىتاي تىلىغا تەرجىمە قىلغان كىشى مۇدىر ئەپەندى.